برادر چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، انچو کہ بلوچستان حکومت ءِ اسپوکس پرسن شاہد رند صاحب ہمراہداری کنگا تو آ وتی موقف ءَ دیگا تو آئی گوشگ ہمیش انت کہ ریڈ زون ءَ موو کنگ ءِ کوشش کنگ ءِ وجہ ءَ چہ حالات کہ استیں خراب بوتگاں تو انچو کہ اے وھد ءَ دھرنا کہ استیں مروچی سیمی روچ ءَ ہاکی گراؤنڈ چوک ءَ ریڈ زون ءِ نزیک ءَ برجاہ انت، چرشی ءَ پیسر ما گندیں کہ 10 روچ ءَ اے سریاب روڈ ءَ پرامن بوتگ تو اے دھرنا کہ استیں پرامن بوتگ تو ایشی ءِ پرتشدد بوگ ءِ چے وجہ انت؟ تو گپ ءُ تران کنیں۔ بیبگر بلوچ، بلوچ یکجہتی کمیٹی ءِ رہنما ءَ، آئی ءَ گوں گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم بیبگر۔ وعلیکم السلام۔ تئی باز منتواری بیبگر، تو مئے پروگرام ءَ ہوار ئے۔ انچو کہ ما گپ کنگا ایں دھرنا ءِ کہ ظہیر بلوچ ءِ بازیابی ءِ حوالہ ءَ دھرنا کہ استیں سریاب روڈ ءَ برجاہ بوتگ تو چرشی ءَ پد پرتشدد بوتگ اے پرامن دھرنا تو اے وھد ءَ ریڈ زون ءَ برجاہ انت۔ تو چے بنیادی وجہ انت کہ اے دھرنا کہ استیں پرامن بوتگ یا ظہیر بلوچ ءِ لواحقین کہ استیں بازیابی ءِ حوالہ ءَ احتجاج ءِ دھرنا ءَ نشتگاں تو آنی سرا لاٹھی چارج کنگ بوتگ؟ تو لاٹھی چارج کنگ ءِ چے وجہ انت؟ آیا مظاہرین کہ استیں آیا پولیس ءِ سرا حملہ کنگ ءِ کوشش کتگ یا پولیس کہ استیں آہانا مظاہرین کہ استیں لٹ ءُ کٹ کتگاں؟ سر، درستاں پیش ما اے کلیئر کنیں شمارا کہ ہما پرامن ءَ ما تشدد نہ کتا، کسی سرا تشدد نہ کتا، حکومت ءِ موقف سراسر غلط ءِ۔ ہما 10 روچ ءَ 1 تاریخ ءَ چہ نشتگاں سریاب روڈ جتا ظہیر احمد ءِ بازیابی ءِ واسطہ ما اودا بھی پرتاں۔ ہمے صرف اور صرف ریڈ زون ءَ آیگ ءِ مقصد ایش ات کہ 10 روچ ہما اودا نشتاں، کسے مذاکرات ءِ واسطہ ہمے گوں نیات۔ مدام مئے فیملی اور کمیٹی ہمے فیصلہ کو کہ ہما ریاں ریڈ زون ءَ در نہ بئیں۔ ہما پولیس تھانہ بوتا، اولی اولی سریاب تھانہ کہ ہستے ہمیشی ایریا ہمے سرا لاٹھی چارج بو، ہمے سرا فائرنگ بو، آسو گیس دور دیگ بو۔ ریڈ زون ءَ چہ سریاب تقریباً 10، 15 کلومیٹر دور ہے۔ پھر ایک چاں کہ ریڈ زون ءَ من نہ، ہما سریاب ءَ اتاں، ہما رسالی ءَ جتاں، زالبولانی سرا تشدد کو، اسٹریٹ فائرنگ کو، اے سراسر الزام ءَ کہ ہما مشتعل بوتگ، ہما پرامن ءَ، ہمارا نوں دو سے روچ بوتگ، ہما زون ءَ، اور ہمارا مزنیں کچے ءَ مردم گون ءَ۔ اگاں ما مشتعل بہ باں، گڑا مئے انوں موقع ءَ کہ مئے سک باز ءَ، ہما گڑا چی ءَ پرامن نشتگ ءَ۔ اچھا، بیبگر، دومی نیمگ ءَ ما اے ہم گندگ ءَ ایں، چونکہ سوشل میڈیا ءِ سرا گندیں کہ پولیس کہ استیں آ زالبولانی سرا تشدد کنگ ءَ ایں، لٹ ءُ کٹ کنگ ءَ ایں، ٹیئر گیس یا دومی نیمگ ءَ شیلنگ کنگ بوگ ءَ ایں۔ تو اے شیلنگ یا ٹیئر گیس یا لٹ ءُ کٹ کہ استاں زالبولانی سرا یا مظاہرینانی سرا پولیس ءَ پرچہ بندات کتا؟ مظاہرین کہ استاں آہاں شہر ءِ یا ریڈ زون ءِ نیمگ ءَ مارچ کنگ ءِ کوشش کتا یا مارچ کہ استیں پولیس ءِ تشدد ءَ پد دیم پہ ریڈ زون ءَ کوئٹہ شہر ءِ نیمگ ءَ کنگ بوتا؟ شمارا جست کنگی ہے کہ اے پرامن مردم اتاں، میڈیا وتی ریکارڈ کنگ ءِ واسطہ ریڈ زون ءَ آیگ ءَ اتاں۔ اگاں شما ریڈ زون ءَ شما ایشاں تنگ کنگ، کنٹینر جنئے، گڑا مذاکرات بی، شما نہ الئے کسے ءَ را کہ ریڈ زون بند ہے۔ لیکن افسوس کہ ہمے گوں کسے نہ گپ کو، کسے ہمارے گوشت کہ ریڈ زون بند ہے، ڈائریکٹ زالبولانی سرا حملہ کتا۔ اور اے فوٹیجانی توکا ہستے، سوشل میڈیا برو بچارے، یک فوٹیج نہ، ہزاریں وڑے ویڈیو ہستا کہ زانگ بی کئے حملہ کتا، کئے ساری ءَ جت زالبولانا، کئے اسٹارٹ کو تشدد۔ ہمے دست ءَ ہچ نہ ات، ہمے دست ءَ بینر، ہما گوار، ہما مات، ہما گریوگا آیا۔ مئے دست ءَ چلے لٹ نہ ات، ہمے گوں صرف ہمے بینر اتاں، ہما آیگا اتاں کہ ہمے سرا ارش کو، ہمے سرا تشدد کو، زالبولانی سرا تشدد کو، گونڈوانی سرا تشدد کو۔ بیبگر۔ جی، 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 انو آواز آ ما اے گوشگاں کہ ہما روچا اے مظاہرین کہ استاں آنی سرا تشدد کنگ بوتا، چیزے مظاہرین کہ استاں گرفتار کنگ بوتگاں، آنی توکا چیزے زالبول ہوار بوتگاں، تو آیا درو رہا کنگ بوتگاں یا چیزے مظاہرین زالبول کہ استیں آ انگتا زیر حراستیں ادارہانی؟ گڑا چاروکاں ما چونکہ آ ریڈ زون ءَ نشتہ، پدا کوشش کنیں آئی نمبر ءَ دوبارہ ٹرائی کنیں، یک دو چیزے سوالات کہ استاں پدا آئی دیما ایر کنیں، چونکہ دھرنا کہ استیں گوستگیں سئے روچ ءَ ہاکی گراؤنڈ چوک ءَ ریڈ زون نزدیک ءَ برجاہیں، چرشی ءَ پیسر 10 روچ ءَ آ سریاب روڈ ءَ ظہیر بلوچ کہ استیں آئی بازیابی ءِ حوالہ ءَ جاری بوتا، وھدے کہ پولیس ءَ آنی سرا تشدد لٹ ءُ کٹ کتا، چرشی ءَ پد اے پرامن دھرنا کہ استیں پرتشدد بوتا ءُ مزنیں پیمانہ یا آنسو گیس یا شیلنگ ءُ دومی نیمگا ما گندیں کہ آنی سرا لٹ ءُ کٹ کنگ بوتا، چونکہ سوشل میڈیا ءِ سرا فوٹیجز ءُ ویڈیوز کہ استاں ما دیستگاں کہ زالبول آ گر ءُ روپ کنگ، کش ءُ چیل کنگ بوگا ہاں۔ تو چرشی ءَ پد آ مظاہرین کہ استاں آ کوئٹہ شہر ءِ نیمگا موو کتا، تو اے وھدا ریڈ زون ءِ نزدیکا ہاکی گراؤنڈ چوک ءَ آنی دھرنا برجاہ انت۔ تو بنیادی طور ءَ ما گندیں کہ گوستگیں روچاں ہم اشاں بلوچ یکجہتی کمیٹی ءِ رہنما یا لواحقین کہ استاں، ظہیر بلوچ یا دگہ گار ءُ بیگواہیں مردمانی، تو آ ہمے لوٹ کتا کہ آ وتی احتجاج ءِ دائرہ کار کہ استیں، احتجاج ءِ دائرہ آ بڑھائیناں، پرچہ کہ آنی ہم بنیادی لوٹ کہ استاں منگ بوگا نہ، ظہیر بلوچ ءَ ہوار اے دگہ بیگواہیں مردم کہ استاں آ دیما آرگ بوگا نہ۔ ءُ دومی نیمگا آ بلوچستان ءِ بازیں قومی شاہراہ کہ استاں آہانی بند کنگ ءِ ہم الٹیمیٹم داتا۔ تو گوستگیں ما گندیں کہ 48 کلاک ءَ گیش ایں کہ آ نشتگاں، تو آہانی ہم بنیادی مطالبات کہ استیں، آ لاپتہ افراد یا ظہیر بلوچ ءِ بازیابی حوالہ انت۔ تو دومی نیمگا ما گندیں کہ وزیر داخلہ صاحب ءَ ہمے گوشتگ کہ ظہیر بلوچ کہ استیں، آ بشیر زیب کہ آ یک مسلح تنظیمے استیں، آئی ءِ سربراہ انت، تو آئی ءِ برات انت، پمیشکا آ دگہ مردماں بیگواہ کن بوت کن، آئی ءَ وتی برات وت چست کتگ۔ بلے دومی نیمگا لواحقین کہ استاں وزیر داخلہ ءِ بیان ءَ سرجما رد کنگا انت، تو آنی گوشگ ہمیش انت کہ اے بالکل راستی ءَ گوں ہمگرنچ نہ انت۔ تو ظہیر بلوچ آ فورسز ءَ یا ادارہاں، سی ٹی ڈی ءِ دگہ خفیہ ادارہ کہ استاں، خفیہ ادارہانی اہلکاراں کوئٹہ ءَ جبری طور ءَ آوار جتا ءُ ظہیر کہ استیں آ ہچ وڑیں اینٹی اسٹیٹ ایکٹیویٹیزاں ہوار نہ بوتا، بلکیں آ سرکاری نوکری کنگا بوتا، وتی نوکری ءِ سرا موجود بوتا، دپتر ءَ آئی ءِ درستیں ثبوت موجود انت۔ تو ما کوشش کتا کہ ڈاکٹر ماہ رنگ بلوچ کہ آ بلوچ یکجہتی کمیٹی ءِ ڈپٹی آرگنائزر ایں، آئی ءَ بزوریں ءُ دومی نیمگا دگہ سینئر رہنما کہ استاں یا پارٹیاں گوں ہمگرنچیں مردم استاں، آنی موقف ءَ زانگ ءِ کوشش ءَ بکنیں، بلے چونکہ اے موضوع ءِ سرا، بنگپ ءِ سرا یا بازیں سیاسی جماعت کہ استاں، آنی بیانات گندگ باں، بلے آ ٹی وی ءِ سرا بازیں سوالاتانی جواب ءِ دیگا تیار نہ آں۔ تو ما کوشش کتگ کہ نیشنل پارٹی ایم پی اے کلثوم نیاز کہ آئی بازیں اسٹیٹمنٹ دیما کاں، آ بیئیت وتی موقف ءَ بدنت، تو آ ہم تیار نہ ایں۔ یا دگہ پارٹیانی سربراہان کہ استاں، چونکہ بی این پی، نیشنل پارٹی یا دگہ جماعت کہ استاں، آنی موقف دیما آگا نہ ایں۔ مڑادار چاروکاں، ہمے دانکا مارا شد پس ہلاس بوتگ، من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ۔